أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء بناها والسماء صدق الله العظيم. أبا عبد الله نادر رسول الله بقول مني فاسم مصاب نادر رسول الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك ya habib allah ya ilahi hal jaga teri ata ka saath ho jab pade مشکل شہ مشکل کشا کا ساتھ ہو یا الہی بھول جاؤں نظر حقیقت شادی دیدار حسن مصطفیٰ کا ساتھ ہو یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو جا
Usaha saat Assalamualaikum ya Rasulullah Wasallam alaika ya Habibullah Tum apna daman bicha ke mango Tum apna daman bicha ke mango Huzur denge zarur denge Huzur denge zarur denge ke mango azim aqa kareem data kadabe koi kami nahi hai azim chaake maango jahan us mola ali ne maanga jahan se har ek ali ne maanga jahan चौखट से जाग मांगो उन्हीं की चौखट से जाग मांगो जोर देंगे जोर देंगे जोर देंगे जोर देंगे तुम अपना दाम chaak mango rasool akram ke aastane se maangne ka usool ye hai rasool ke mango durur lada pe saja ke mango zurur denge tum apna naam bichha
ماشاءاللہ جی خبر صحیح صاحب بہت شکریہ آپ کا. عرفان عرفان صاحب, چیما صاحب, چیما صاحب ساڈے بڑے پیارے دوست ہیں. شیخ عمر اقبال صاحب, شیخ عمر اقبال صاحب, ادری صاحب, محمد افضل چیما صاحب, کاشف حسین, محمد عثمان صاحب, منظور آباد جناب. بہت اچھا موسم ہے جی اس وقت, یہ دیکھیں جی بڑی بڑی ٹھنڈی ہوائیں چل رہی ہیں اور یہ چیما صاحب کی چھت پہ ہم کھڑے ہیں. چیما صاحب کی چھت سے پورا گاؤں نظر آتا ہے جی, ہر طرف سے, چاروں طرف سے. یہ منظور آباد کا ٹاپ ہے چیما صاحب جی. صاحب